Assalamu alaikum, chol sangai khayi jod barabar mazda de di guna mi guna rawan di system hi okay kade de nan wale che barat te tas to ba patai bazuda khair ho da se da gori da ma security bya ma pas rawana da se shwara tet shi gora jara tet shi us tet shara tet off wa kana zero button wa ma off ada khair dol wala ral dol wala ha bhai bajao ha ba bajao bajao ha ha tin bajao bhai shaba o da no asli ka sane shata pati ha shuru ho jao bhai shuru ho jao بس دا خیر روٹی وہ لگے دا ٹول دا سے بدرس غوبل کے اور روان دا خدا شایانو کر آوازوں پکئی غازیان غازیان کو ٹول جان لڑا لے دے دیکھو گورا بس دا خیر اعظم پر روٹی اور زما سے لگ رش کمشی غزان دا خالی چاول ہے اور چکن روا چولوں اور دا آئی تھنک بیف ہے بس نون سٹاپ ٹول لگ گیا دی اور تا سو کڑے را خرچ کڑے دے زان دا میں زلوبی اور کشمیری چائے روا غستولی ہے تا سو تا خپتا ہے کشمیری چائے سوری تا سو تا خپتا ہے چائے سوری وہ گو رہی کہنا زما سیکوروٹی اسا پورے والاڑا دا زما گاڑی تا خاص والاڑ دی ادھر گئی گورے سوک پہ سکریچ پریچ در رونے کی سیدہ ہم ازیدار ادھر گئی دا سے سیکورٹی خواہ لٹ والا آڑا دا بس ٹول دا خیر آخر ریڈی دی بس زوبہ دا خیر آز بارات ریڈی دے اور دیر زیاد لیٹ شو گیارہ بجی دی پارام پارام دا سکے سائیڈ ورکا Roda, roda.
ظالم گنٹی یو زلی بیا و ما کچھ داڑا لری کی شندا دو بس پیزے ہم کھاتے ہیں صحیح ہے زائی پیزی اوچتے کئی زائی پیزی اوچتے کئی ایک دوسرے کو چھوڑ دو ہاں بس چھوڑو دونوں اٹھا ایک ہمارا ہو گیا ایک آپ لوگوں کا ہو گیا وہی ہم مہمان گرم آ گئے ڈیر گپ شپی دے ماں سارا ڈیر گپ لے گئی بس نن پتہ نہ لگی جی سچل پیشو دے وہ گورا تو دیکھو رہا گورا کا نا اور یہ ہمارا سلمان فرینڈ جو ہے نا رات کے 4 بجے دلازاک روڈ پہ گم رہا ہے ٹیکسی والا ہم لاڑو دا خیر مضمون رہا گلی اٹھو کوئٹہ چائے اسکو بس ان شاء اللہ بیا کرتے زو بس نن ہم ڈیر اخوا دیکھو اکڑل جن جم خ انجوائے کو ڈیر خونے ہو کو ماشا سلمان خوش خدا بس پکے مو آیا کنا چائے کے گورے پانچیم باندھی کڑی غد دے کے باندھے کڑے دے امیر صاحب ہم دے ماشاء اللہ بولے تو تا پکے بولے نہ رہا وہ شرم ہے تو ملائی سم نشتا ہوں گا پراٹھے باندھے شوے دا خیر یا تا صبح ہوئی چھے سیم پلیس ہو سیم لوگ ہو بس ہم پدی ٹائم باندھی ہم دا زے کلاو ہی نو وہ گورے اسو ٹائم دے بل زے کلاو نہیں نو ٹکتے وار کو خان پراٹھے آ گئے ہیں اور سپورے روٹے ہم دی سپورے مطلب ود آؤٹ آئل بس کور طرح ہو رہا سیدھا ماں 5 بجے دی اور نن دمرا بیندے ہائی اخنی ہوا کنا اور سب پہ شیشہ ہوتے ہو ہمیں اداس یخنی والے ہم اداس سے بالکل ادا سے کھڑے ہم وہ زما شمیا میں زکا پہ شیشہ ہوتے ہو ہمیں نمرا گھٹ خو نہیں ہو بد نخ کار ہمیں اور بس تب رات ویڈیو نہ خون والے شیئر ہے کہیں سبسکرائب ہے کہیں مسٹ کتا سو سب زما چینل سبسکرائب کرے پلیز دا مسٹ سبسکرائب کہیں شیئر ہے خواہ مخواہ کہیں بس نور بہ دشا ہم والے سے ڈیر زیادہ تڑا ہم خیر خوب میں ڈیر زیادہ کڑا دے 7 بجے ادھر شو ہوما دا سہار ہو بیا ماں خام 6:30 پاسے دما نو خوب فل چارج شو ہے ماں 100% بس باقی ٹول دخبل زان خیال ساتھ ہے ماں تو ہم دعا گانے کوئی تو پہتا اس کو ماں اللہ پامان